economically value rodun nagasemis socially value rodun nagasemis politically value rodun nagasemis morally rodun panin identity igas khosh gosun yeli kus kar adopt culture european culture western culture igas khand respect 10 lakh kharchaun kat pet israfas ta tabzir respect emis gai zul basun honor emis gai se گوشتاب تہ رشتہ باسن آنر امس گھسے یم تبزیر تہ فضول خرچی باسن آنر یہ گھس گیون والس دس ہاؤس تہ وہ ساز دن یل مسجد آس دن یہ گھس اندری پانچ ہتن کڑن امس گھس گیون نال والن امس گھس موبائلس پہ فیس بک آور کرن امس گھس واٹس اپ آور کرن امس گھس ٹویٹر آور کرن امس گھس نا وریس مز اک لٹ تہ قرآن مجیدس گردان کرنک توفیق یا موقع ملن یہ گھس روزن قرآن مجید کے ڈپت نش بے خبر علم نش بے خبر امس آس نا گرس اندر توفیق کلچن رٹ پنس نچیس تو کور اخائی تریمہ ہچنائس ات پہ ہچن سن اسلاف مبارک اسم تمن یمو تالس اندر کریا کریا بستی بستی پھیرت یہ توحید چونگ چھ روشن آشا تیت کردار اچھا چھا نور سبس نوری سبس دشونی تو یہند ضروریت تو تہندس تو میس ضروریت کرن مغفرت پروردگار یہ جماعت چن اسبیت شکار تہندس خدمت سلام تہندس صبرس سلام تیل چھس بہ لڑگام واز پڑن یل نور صبن محنت چھ یل نوری صبن محنت چھ کرمس پھیرمت آز چھا تیتھو کردارا چھا کردارا چھا سو کت گو خود گو سو کردار تجھے اپنے آبا سے کوئی نسبت ہو نہیں سکتی تو گفتار تو گفتار وہ کردار تو ثابت وہ سیارہ گواہ دی ہم نے میراث گواہ دی ترال کیوں گواہ دی ہم نے میراث جو اسلاف سے پائی تھی سریا سے زمین پہ آسمان نے ہم کو دے مارا سریا سے زمین پہ آسمان نے ہم کو دے مارا شتارک پیٹھ آسمان پیٹھ آمت پتھر لائن مگر زمین سندر تشن اس تھوڑے